لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. بسم الله الرحمن الرحیم و به نستعین. حمد و شکر و سپاسی به خدای معظم می‌کنم بر دوام این سرخواندن آچل حدیث امام نووی. ام گشین حدیث آچل و ایکی. عن عبد الله بن عمرو رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم. عبد الله قرأ عمري خود تعالی راضی بیتن بجیتن پیغمبری صلی الله علیه و سلم گوت لا يؤمن احدكم حتى يكون هواه تبعا لما جئت به. بیشتن پیغمبری صلی الله علیه و سلم گوت ایمانا ایکش هوا یا تمام نینه یانزی ایکش هوا ایمان باوری ناینیتن حتی کو ویان و دلچونینوی دیفوی بن یا اسبی هاتین. یعنی پیغمبر خدا صلی الله علیه و سلم بیشتن ایمانا ایکش هوا یا کامل نینه حتی کو هین تسلیم شرع خدا تعالی نبن و هین شریعت اسلامی دیفوی نبن او کو نفس هوا پی رازی بلکو هین نفس خو و شهوتت خو و ویانت خو هین دیف شریعتی بن. یعنی وقتی که شریعتی تشتی گود حلالی تو گهداری بکی نهیاتی که تشتی که حرامی تو تسلیم بی و خود تعالی هر وصف پیغمبری صلی الله علیه و سلم چه گودیه بیتن تو تسلیم بی و هگر تدید خوشیات و شهوتات مخالفی شرع رب العالمینیه خلاص بیتن تو تسلیم بی. نوی که هندکات افرو کده تو دی بینی شریعتی دیف شهوت و خوشیت خود دینن دی حتی هندک تشتا حلال کن کود اصل داد حرامن و هندک تشتا حرام کن کود اصل داد حلالن. یعنی شهوت و خوشیت خو دیف شریعتی نابن و تسلیم شریعتی نابن بلکو شریعتی دیف هوایی خو و نفس خود دینن او هنه یا خلطه بلکو پیغمبر خدا صلی الله علیه و سلم بیشتر ایمان که یا کامل نینه حتی که هین دیف چونت خو و شهوتت خو دیفوی نبن او کو اسبی هاتی. یعنی هین دیفوی نبن او کو اسبی هاتی هین تسلیم شرع رب العالمین بن حتی که زانا ویجید کنه دلیل وقتی که هندک کس شریعت اسلامی ده هندک عبادتات کن او بخود اصل نینه و بدعان الدین خود تعالی ده بجنی ها اوجی راس نینه الدین خود تعالی ده و اوجی بدرستاهی تسلیمی شرع خود تعالی نبونه بوچی چونکه هندک تستا دینی داد کن چه اصل و اساس بونه و خود تعالی نگوتیه و پیغمبری صلی الله علیه و سلم نکریه و نگوتیه بر هندی او تشتیک و سردم پیغمبری صلی الله علیه و سلم دین نت افروکه جیدا هر دین نینه و هر ناچی بیتن بیتا کرن دجا حتی کو اف کسی تنیجی راست نینه گل دین خود تعالی و گل حدیث پیغمبری صلی الله علیه و سلم بلکو اف تنیجی نرسل رکو حقا بجال ویری بیتن ام تسلیمی شرع رب العالمین بین و هر تشتاکی پیغمبری نهی الماکلی ام خوش بدینه پاش و هر تشتاکی گودی ام بکن بیتن ام بکن و هر وسط چه بدعا زده یاجی دین خود تعالی دا چه نکن چنکی اگر ما بیتنه کرن اف ام راسنین الدین خود تعالی دا بلکو حتی که ما بیتن ایمانا ما کامل بیتن ام تسلیم شرع رب العالمین بین و شهوت و دیفچونت خو دیفوی بین اوکو شریعت اسلامی بهاتی حتی ویری بلا بس بید والحمد لله رب العالمین. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال